سلام و درود بی پایان به یکایک شما بینندگان عزیز. در برنامه خبری و تحلیلی پیام نیوز شوکتی محمد با شما هستم. سرخط خبرها: افزایش جنایتکاری بین زنان در ولایت سوغد و نگرانی کارشناسان. مقامات قرقیزستان به ضرر دیدگان مناقشه مرزی در باروخ کمک پولی می‌دهد. مقامات تاجیکستان حتی به فوتیدگان اظهار تسلیت نکرد. پرونده سخنگوی کمیته دولتی امنیتی ملی محمد جان اولوخواجاєв به دادگاه رفت. فرودگاه شهر سمرقند به استانداردهای سطح جهانی جوابگو می شود. در نیم سال اول سال 2019 در ولایت سوغد از طرف زنان نسبت به همین دوره سال گذشته 219 جنایت بیشتر صادر شده است. در این باره رهبر ریاست کار با زنان و عائله حکومت ولایت سوغد نگار غفارزاده اطلاع داد. در 6 ماه زنان 556 جنایت صادر کردند. افزایش جنایت بین زنان در شهرهای خوجند، بستان، کانیبادام و ناحیه اشت به قید گرفته شده است. در شهر خوجند زنان 142 جنایت صادر کردند که نسبت به نیم ساله اول سال 2018 79 حالت بیشتر است. همینطور ظریف میردادا رئیس مقامات اجرایی ناحیه اشت ضمن نشست مطبوعاتیش سنه 24 ایول اقرار شد که در حقیقت شمار زنان جنایتکار در این ناحیه رو به افزودن است. در حقیقت در جماعت شهرک و دهات ناحیه 59 عدد جنایت زیاد شده است که بیشتری آن صدمه نقلیاتی می باشند. در بعضی از جماعت ها جنایتکاری در بین زنان زیاد شده است که باعث نگرانی است. کاربری در این سمت رفته ایستاده است. کوشش میکنیم در نیم ساله دوم این رقم ها کم شوند. رانا هاشمزاده رئیس مقامات اجرایی حاکمیت دولتی شهر بستان سابق شهر چکالاوسکی ولایت سوغد نیز ضمن نشست مطبوعاتیش تصدیق کرد که شمار زنان جنایتکار نسبت به سال گذشته افزوده است. زنان شهر بستان بیشتر به جنایت قلابی و دزدی دست زده اند. در حدود شهر بستان که بازار سامان، بازار کاروان سخاوت هست، همینجا اون شخصانی که در همینجا جنایت کردن نسبتاً زیاد. البته من با یک بار قید میکنم که 2 نفر زنها 20 جنایتی صادر نمودند. دزدیدنی و این محصولاتی همین از ویکانها، 1 نفر از وی جماعت خستیوز، 1 نفر از قرقیز آمدن. همین زنها 20 جنایت صادر کردند. همچنین هاشمزاده قید کرد که علاوه به جنایتکاری خشونت بین زنان نیز رو به افزایش است. خصوصا خشونت کلین و خوشدامن سببی از همپاشی عائله ها گردیده است. جداشوی عائله ها نسبتا امروز به سالهای پیشین دیده زیاد شده است. این هم سبب اساسیش باشد، یعنی گویم که خشونت در عائله، یعنی همدیگر نفهمی بین زن و شوهر و خوشدامن است. رهبر ریاست کار با زنان و عائله حکومت ولایت سوغد نگار غفارزاده میگوید در نتیجه تحلیل و تحقیق معلوم شد که تنها از طرف 5 زن 47 جنایت صادر شده است. با وجود گرفتار بودن به بیماری نارسایی مسئولیت بدن، دیده و دانسته معامله جنسی کرده اند. 8 زن دیگر باشد 25 حالت قلابی انجام داده اند. به گفته غفارزاده حتی زنان در شهر پنجکنت ولایت سوغد دست به قتل و کشتار هم زده اند. ماه ینوری سال 2019 یک زن از ناحیه باباجان غفوروف کودکش را با سلفان پیچانیده به پرتابگاه پرتافته است. وحشیگری به تمام مضمونش که حتی یگان حیوان درنده به خود این گونه وحشانیت را روا نمی بیند. نه خود مادر قاتل طفل خود شود. طبق گفته غفارزاده بجز افزایش جنایتکاری، افزایش خودکشی نیز در ولایت به نظر می رسد. در عموم در ولایت در 6 ماه 62 حالت خودکشی به قید گرفته شده است که نسبت همین دوره سال گذشته 11 حالت بیشتر بوده است.
طبق معلوماتی که نگار غفارزاده ضمن نشست مطبوعاتیش به خبرنگاران داد، دانسته شد که حتی 12 دختر نابالغ دست به خودکشی زده اند. وقتی بجای کم شدن سطح جنایتکاری می افزاید، این نشانگری کارناشایمی مسئولین ساحه است. هر زمان مقامات دم از فهماندهی میزنند و پیشگیری جنایتکاری، ولی دیده می شود کارشان نتیجه‌ای برعکس داده ایستاده است. بنابر مقامات را می باید پیش از همه پهلوهای دیگری این قضیه را آموزند. ما امروز با نگرانی عمیق با چند متخصصان صحبت داشتیم. کارشناسان عامل اساسی دست به جنایت و کشتار و حتی خودکشی زدن زنان را پیش از همه در تنگی و نارسایی ها در روزگار و بار شدن اکثریت مشکل های زندگی به دوش زن در جامعه تاجیکستان می دانند. البته در فرهنگ ما تاجیکان دست به جنایت زدن زنان خیلی نادر است و از لحاظ پسیخولوژی هم اگر نگاه کنیم در جامعه سنتی ما جنایتکاری زنان خیلی پست بوده است، اما با مرور زمان وضعیت رو به طور شرایط اجتماعی و فرهنگی جامعه ما به شکل ساخته شده ایستاده است و شکل گرفته ایستاده است که زنان به یک کارهای دست میزنند که اصلا مخالف با معیارهای فرهنگ سنتی جامعه تاجیکی است. برای مثال شما اگر دقت کنید در همین چند مدت اخیر نه تنها جنایتکاری بلکه خودکشی هم در میان زنان سوخت خیلی زیاد شده است و این آمار را حتی مرکزهای رسمی حکومت هم اعتراف کردند. اگر ما به این قضیه از نگاه روانی نگاه کنیم، این یک عامل ندارد، عامل‌های زیادی دارد که زنان را مجبور کرده است دست به جنایت زنند. اما از طرف دیگر نگاه کنید که شرایط اجتماعی مردم هم خیلی پست شده رفته ایستاده است و زنان در جامعه تاجیکستان به یک حالت نگرانی، چون که امروز اکثر زنان در خانه باری اصلی تامین خانواده به دوش زنان است. درست است که مردان در مهاجرتن، آنها در مهاجرت کار پیدا نمیکنند، پول پیدا نمیکنند، نمیتوانند خانواده را تامین کرده. این همه این پیش میآید و زنها همیشه نگرانی آینده فرزندان، نگرانی شرایط اجتماعی، نگرانی رزق و روزی و تامین خانواده خود هستند و این نگرانی به زنان خیلی تأثیری بد میرساند. همچنین روانشناس ورزیده مریم دولتова به این سوال ما که عامل‌های اساسی دست به جنایت زدن دختران و زنان در چیست چنین جواب داد. اولش که عامل سببش خیلی خیلی زیاد است. چیزی که روی آب است همون براتون میتونم بگم. زنها آدمای بسیار احساساتی هستند و کشتارهایی که جنایت‌های زنان صادر میکنن معمولا در حالت همون شدت بلند احساسات روی میتید. اینها جنایت‌های مثلا پیش بینی شده، پیشکی به نقشه گرفته شده که نیستن. وقتی که غضب زیاد میشه، وقتی که آدم احساساتش اداره کردن نمیتوند، وقتی که رنجش ها سرکوب میشن در درون آدم بسیار جمع میشن، بعد ترکیش روی میتید. معمولا زنان خودکشی کنن، نسبت کسی دیگر جنایت صادر کنن، سبب اساسیشون از نگاه روانشناسی همین است. با عامل‌های اجتماعی هم هستن که جامعه قدر زن همچون دکلراسیه، قدر مادر، قدر زن در بارش ما بسیار میگیم، بسیار شعر میگیم، در واقعیت اینا هیچ موافقت نمیکنن و آدم رنجیده میرنجاند، آدم تحقیر شده تحقیر میکند، آدم که عزت نفسش کشته یک نفر دیگر میکشد. این میبراید علاج وجدان نداره. و یک چیز دیگر هم است که ما معرفت روانشناسی نداریم. ما در جامعه ما بسیار چیزهایی که روانشناسان میتوانستن پیش رو اینا بگیرن، ما این خدمت حوزه معرفت مراجعت هم نیست. خود روانشناسای حرفه‌ای هم در جمهوری قدر نیست که ما گفته توانیم که اینا با نظر روانشناس نرفتن و اینا میشن باعث که همین ترکیشو در همین شکل‌های دهشت انگیز روی میکنن و آدم‌ها یا به جنایت دست میزنن یا به خودکشی دست میزنن. من از روانشناس مریم دولتova پرسیدم که مثل که در کشورهای متمدن درس‌های روانشناسی موجود است، اگر در تاجیکستان هم در مکاتب میانه درس‌های روانشناسی پیاده شوند، میتواند یکی از سبب‌های پست بردن سطح جنایتکاری شود؟ اصلا قبل از این است که پسیخولوژی سینوسالی حاضر خیلی
قفل مونده است و معلمان و که در مکتب میانه درس میتین اولا با دانشجوی کنه 1000 سالشان درس میتین، بعدا نسل نو نسلی که بعد سال 80 این طرف است سال تا سال هر قدر که نزدیکتر باشد به ما همون قدر خصوصیت ایندیگو بودنشون زیادتر است. اینو طلبات های و ارزششون خیلی خیلی از نسل ما کلان سالو فرق میکنند. اگر معلم این چیزا نداند نمیتواند به کودک کمک کند. و تصور کنید کودکی که یک انسان جوانی که در تاجیکستان امروز کلان میشه در خانه خشونت میبیند، پدرش نسبت مادرش احترام ندارد یا که مادرش نسبت پدرش احترام ندارد و غیره و کسای اینا در شکل کشاده یا پوشیده میبیند. در مکتب هم عیناً همین چیزی توان و سالاری است. مکتب ما هنوز هم مکتب دوره استاد عینی از هم بالاتر نامده. ما هنوز هم معلم مرکز است، در مرکز میشینند، در صنف در پایان بچه ها میشینند و گپ معلم گپ است، یعنی توان و سالاری است. من حق هستم تو حق هستی. نسبت کودک احترام گذاشته نمیشود. ما غمخوری میکنیم، ما لباس غمش میخوریم، مشکمش سیر میکنیم، ولی همچون شخصیت به او احترام نمیگذاریم و این چیزا در ضمیر بچه‌ها جمع میشه و روز ساعتی میرسد که اینا به ترکش و تبدیل میشوند. اگر که ما درس روانشناسی نداشته باشیم، اقلا در مکتب ها یک روانشناس حرفه‌ای، اصلا معمولا در ایران در مکتب ها مرکز است، یک مرکز یک 3 یا 6 نفر یا 5 نفر یک چند نفر یک وابسته به مقدار بچه‌ها در مکتب ها و مرکز ها روانشناسی هستند که همیشه کارهای پیشکی میبرند. ولی در ما یک روانشناس یک شتات روانشناس هنوز جوری کردند، ولی از بس که ما روانشناس حرفه‌ای نداریم در اون شتات جوری کردگیشون معلم های تجربه دار به نام کار میکنند، ولی معلم تجربه دار هرگز روانشناس نیست. مریم دولتова را پرسیدم که چگونه و با چه راه‌ها میتوان سطح جنایتکاری را بین زنان پست برد. گمان میکنم که باید از همه من روزگار در اینجا خودم سخت تنهایی میکشم، گو از رادیو گو از تلویزیون یکون برنامه میبرم و بعضا من در کوچه وقتی میشناسن آدمو میایستن و میگن که ما در فلان حالت بودیم، برنامه شما برای ما کمک کرد. اگر یک صحبت تلویزیونی قدر کمک کرده باشد، شما تصور کنید که اگر که روانشناسای حرفه‌ای دعوت کنند یک معاش درستی هم برای که روانشناس بی پول کار کردن نمیتواند و کار روانشناسی یکی از کارهای وزنین ترین و من در جامعه به شمار میاد، کار خطرناک هم هست. در آدم از خودش از نگاه روانی شکسته میشه وقتی که همیشه در موضوعهای منفی با مردم صحبت میکنید. باید یک ارمی روانشناسی ما امروز تیار کنیم که در محل ها رفته با مردم صحبت کنن. روانشناسی از خیلی خیلی رشد یافته است. در همه بخش های زندگی ما روانشناسی سمت خودشون هست. روانشناس اویله یک طرف است، روانشناس برای مکتب معارف سمت کارش دیگر خیلی است، روانشناس مثلا کار با عملداران چیز دیگر است. اگر با عملدارم روانشناس اگر کار کرده تواند عملدار در جای کارش در حالت آرام قرار داشته باشد و با مردم آسان‌تر صحبت میکند و یک نفر کار افتاده که تگی داری و میبید ناامید شده نرود، اگر همون آدم در خانه جنایت صادر نمیکند. تصور کنید بعضی آدم‌ها در کدام حال گرفتار میشن، کجایی که رو به رو میشن، یک تحقیر میشنوند، یک گپ میشنوند که عزت نفسشون میرسد، در آخر خلاصشون نمیشه که زندگی ارزش نداره. اگر من ارزش ندارم، اگر جان من ارزش ندارد، من به خودکشی دست میزنم. اگر جان ارزش نداره، یک نفر دیگه به آسانی میکشم. به ضرر دیدگان نیزا در سرحد تاجیکستان و قرقیزستان کمک پولی جدا کرده شده است، اما تنها از طرف مقامات قرقیزستان و تنها به شهروندان این کشور. روز شنبه رئیس ولایت بدکن قرقیزستان از ضرر دیدگان نیزای مرزی در دهه آقسای که جراحت‌های گوناگون برداشته اند دیدن کرد. در این باره خبرگزاری کاکتوس قرقیزستان خبر می‌دهد. رئیس ولایت بدکن از فاند ذخیروی حکومتش به هر جبر دیده 5000 سوم جدا کرد. این به 71.6 دلار برابر است. در همین حال مقامات تاجیکستان نه تنها هیچ کمک پولی جدا نکردند، بلکه از ضرر دیدگان و حتی خانواده معلم شهید شده نیز دیدن نکردند. رئیس جمهور تاجیکستان روز 26 ایول برای واخوری با همتای قرقیزش به واروخ سفر کرد، اما نه با ضرر دیدگان و نه با مردم دیدار نکرد. طبق اطلاع منابع گوناگون به مردم واروخ سپارش شده بود که از خانه‌هایشان خارج نشوند. امام علی رحمان با قیچیش در افتتاح چند انشاءات جشن شرکت نمود و واروخ را با چرخبال ترک کرد. اکنون مختصر از دیگر خبر و رویدادها همکارمان صفیه واحدова به شما گزارش می‌دهد.
додситони кул парвандаи муҳаммадҷон улуғхоҷаев сардори пешини дафтари матбуоти сарраёсати нерӯҳои марзбонии тоҷикистонро ба ҳайати мушовараи ҳарбии додгоҳи олӣ ирсол кардааст. баррасии парванда имрӯз 29 июл зери муҳри махфӣ оғоз шуд. улуғхоҷаев ба хиёнат ба ватан айбдор мешавад. улуғхоҷаев ба додани маълумот марбут ба сирри давлатӣ ба созмонҳои хориҷӣ айбдор мешавад ва ба ӯ аз 15 то 25 соли ҳабс таҳдид мекунад. парвандаи ҷиноии муҳаммадҷон улуғхоҷаевро ки рӯзи 10 апрел боздошт шуда буд, муфаттишони Кумитаи давлатии амнияти миллӣ ва додситонии кули Тоҷикистон якҷоя таҳқиқ мекарданд. муҳаммадҷон улуғхоҷаеви 36 сола муҳассили риштаи физикаи донишгоҳи технологии Тоҷикистон аст. дар оҷонсии Азия плюс ва вазорати дифои Тоҷикистон собиқаи корӣ дорад. фурудгоҳи шаҳри Самарқанд ба стандартҳои сатҳи ҷаҳонӣ ҷавобгӯ карда шуда ба фурудгоҳи байналмилалӣ табдил хоҳад шуд. дар ин бора президенти Ӯзбекистон Шавкат Мирзиёев зимни сафари кориаш ба вилояти Самарқанд гуфтааст. дар зимн раис ҷумҳури Ӯзбекистон Шавкат Мирзиёев дастур додааст ки шаҳри Самарқанд ба маркази сайёҳии ҷаҳонӣ табдил дода шавад. тавре расонаҳои ӯзбекӣ хабар медиҳанд, кишвардор дар чорчӯби сафари корӣ қайд кардааст, ки барои рушди иқтисоди кишвар ба стандартҳои ҷаҳонӣ баровардани шароити фурудгоҳи шаҳри Самарқанд бисёр муҳим аст. дар баробари ин президенти Ӯзбекистон дар доираи сафари худ аз корҳои сохтусози маркази сайёҳӣ боздид кардааст. ба гуфти Мирзиёев бояд коре кард, ки гардишгарон на ба хотири як рӯзу ду рӯз, балки ба муҳлати тӯлонӣ ба шаҳри Самарқанд биёянд. вазорати дифои англис бо интишори байонияе эълом кард, киштии ҷангии ҷадиди ин кишвар мавсум ба HMS Duncan барои муҳофизат аз киштиҳои ин кишвар дар тангаи Ҳурмуз, ки ин рӯзҳо шоҳиди танишҳо миёни Теҳрон ва Лондон бар сари тавқифи нафткаши англисӣ мешавад, вориди минтақа шудааст. дар байонияи ин вазоратхона омадааст, киштии HMS Duncan мутааллиқ ба нерӯи дарёии салтанати Бритониё ба ҳамроҳи HMS Montrose барои таъмини амнияти убур ва мурири киштиҳои ҳомили парчами англис аз тангаи Ҳурмуз вориди халиҷ шуд. гуфта шуд, HMS Duncan пас аз итмоми вазифаи киштии HMS Montrose дар августи соли ҷорӣ низ ба маъмурияти худ дар минтақа идома хоҳад дошт. бинобар ин таъкид шуд, ки HMS Montrose ба вазифаи худ дар Ховари Миёна низ то соли 2022 идома хоҳад дошт. гуфтанист, минтақаи худмухтори Ҷабалу Ториқ вобаста ба давлати Бритониё дар 4 июли соли ҷорӣ як нафткаш бо номи Гирис-1 Эронро ба далели нақси таҳримҳои Иттиҳодияи Аврупо алайҳи Сурия тавқиф кард. дар ҳамин ҳол нерӯи дарёии сипоҳи постдорони Эрон дар таърихи 19 июл нафткаш Стено Имперои англисро дар тангаи Ҳурмуз тавқиф кард. вазири умури хориҷаи Миёнмор эълом кард, ки нишасти дурӯза бо намояндагони мусалмонони Аракон дар минтақаи бозори Кокси Бангладеш бенатиҷа ба поён расид. ҳайати миёнморӣ ба раисати Минту, вазири умури хориҷаи Миёнмор, пас аз дидори дурӯза бо 35 тан аз намояндагони мусалмонони Аракон дар минтақаи бозори Кокси Бангладеш дар бораи ҳаққи шаҳрвандии мусалмонони Аракон эълом кард. дар ин нишаст ба тавофуқ даст наёфтем. яке аз намояндагони ҳайати Аракон изҳор дошт, Миёнмор аз соли 1982 ҳеҷ тағйир ва ислоҳоти дар қонуни шаҳрвандӣ анҷом надодааст ва қасд доранд бидуни додани ҳаққи шаҳрвандӣ ва тобеият мусалмонони Араконро ба унвони муҳоҷир бипазирад. Абулкалом Озод, узви комиссияи кӯмак ва бозгашт ба паноҳандагон, ба хабарнигорон гуфт: ҳайати миёнморӣ имрӯз ба кишвар боз мегарданд ва бо мақомоти ин кишвар дидор хоҳанд кард. ин ҳайат қавл доданд бори дигар бо мусалмонони Аракон дар Бангладеш дидор кунанд. дар ин миён намояндаи ҳайати мусалмонони Аракон таъкид кард, ҳаргиз то замоне ки ҳаққи шаҳрвандӣ ба онҳо дода нашавад ва амнияти онҳо таҳти нозирони байналмилалӣ тазмин нашавад, ба Миёнмор боз нахоҳанд гашт. гуфтанист, артиши Миёнмор дар 25 августи соли 2017 ҳамалоти худ ба минтақаи Араконро оғоз кард. дар ин ҳамалот ҳазорон ғайринизомии аракони ҷон бохта ва ҳудуди 350 рӯсто тавассути артиши Миёнмор ва будоиёни ифротӣ ба оташ кашида шуд. اینجا نهایتی برنامه امروزی ماست و من با شما خداحافظی میکنم. برنامه های رادیویی ما و مطلب های ما را در پایگاه پیام نقطه.net و شبکه های اجتماعی پیگیری کنید. انتظار پیشنهاد و ملاحظه ها و همکاری های شما هستیم. سربلند و پیروز باشید. خیر تا روز دیگر.